اساں سائیں شکر گزار ہوں محمد علی بھائی دے اور موسیٰ بھائی دے، مشتاق بھائی دے۔ انہاں نوں اساں ٹائم منگیا سے اور اپݨے ٹائم they اتے پابند تھین، آ ڳئن ساݙے کنے۔ انہاں دے شکر گزار ہوں۔ اے اساں ہک فریدی نسبت ہے حضور فرید پاک رحمت اللہ علیہ دی۔ سبحان اللہ۔ اے اساں ہک نذرانے دے وچ تحفہ موسیٰ بھائی کوں پیش کریندے پیوں۔ انہاں دے ناں دی زوردار تاڑی آوے۔ اے ساری کاوش چاچے مرید حسین دی ہے۔ ہاں سئیں، 1K سی، بے شک 1K مکمل تھی ڳنس۔ اے سائیں اساں موسیٰ بھائی کوں مبارکی ݙیندے پیوں انہاں دے یوٹیوب چینل دی، اللہ انہاں کوں عزتاں ݙیوے۔ سائیں مہربانی سائیں۔ مزید اڳوں تے کوشش کریسو، بھراویں دے نال تعاون کریسو۔ اے ساݙے موسیٰ بھائی پیارے دوست ہن جی۔ ساݙا چینل کوں سبسکرائب کر ݙیوو سائیں، مہربانی۔ ٹھیک ہے۔ ویور کمنٹ تے لازمی ݙسیجو تہاکوں ساݙا پروگرام کیویں لڳے۔ اگر مزہ آئے تاں ایں پروگرام دا ضرور کوئی گلہ شکوہ ہووے، او وی ݙسیسو۔ ہاں۔ جے اگر کوئی مزہ آئے تاں او وی ساکوں میسج دے وچ ݙسیسو۔ اے بھائی جان ہونی انہیں کوں سمجھ آ ویسی تاکہ اڳوں تے ہوں طریقے دی محفل بݨا سڳن۔ ہاں، بالکل صحیح ڳالھ ہے۔ کوئی غلطی مزید تھی ڳئی ہووے، ہتھ ٻدھ تے معذرت چاہسوں۔ اچھا، اکمل فرید اپݨا صاحب کوں کوئی سݙواوݨ چاہے پروگرام تے تاں کیویں رابطہ کرن؟ ساݙے اکمل قلندری صاحب ساݙے بھائی ہن سئیں۔ انہیں کوں رات دے 2 وڄے توݨے یاد کرو، اے پروگرام ہووے، شادی ہووے، خوشی ہووے، دعوت ہووے، کوئی شے ہووے، اے ساݙے بھرا ہن، جیلے انہیں کوں یاد کریسوں آ ویسن۔ Phone number? تے فون نمبر انہیں دا 0334 790 9595۔ انہیں دا ٻیا نمبر ہے بھائی جان دا، او تہاکوں ݙسیسن آپ اکمل قلندری صاحب۔ 0340 1620 717۔ اے انہیں دے فون نمبر ہن، انشاءاللہ رابطہ کریسو، مزہ آوسی۔ شاہ مرید، مہربانی استاد جی، بہت بڑی مہربانی، شکریہ۔ ڄلو سئیں مکلے بھی گودا ڄلدے پیوں ہݨ۔ بھرا رات ٹکو۔ نہ۔ چاچا لمبا سفر ہے۔ میں تاں آہدا بندہ ہتھ ٻدھݨا پیا، رات ٹکو، ٻٹا لیسوں خصوصی۔ نہ، مہربانی تہاݙی۔ ٻئے دفعہ گھر ݙسی کینسی آپاں۔ اچھا۔ اڄ تاں ونڄا ݙیو۔ اچھا چلو، بلاول سولا کرم ونڄاݨے صاحب۔ نہ ونڄاݨے جو۔ وعدہ کینسی کریندے لیکن۔ مہربانی، مہربانی۔ ٹھیک ہے، اساں مکلے دے پچھے ڄلدے پیوں۔ مہمان نوازی نے سی ٻہوں وݙی خدمت کیتی ہے۔ سارے مہمان نواز بہت شکریہ، ٻہوں وݙا تعاون کیتے نے۔ چا مرید صاحب مہربانی۔ بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی، بڑی مہربانی۔